ویژنری گروپ ءُ وش نیوز ءِ چیئرمین واجہ احمد اقبال بلوچ ءِ برات واجہ ایوب اقبال بلوچ بیران بوتگ۔ ایوب اقبال بلوچ ءِ نماز جنازہ مروچی جمعہ ءِ نماز ءَ رند رحمانیہ مسیت، کے ایم سی اسپورٹس کمپلیکس، کشمیر روڈ، مسلم آباد ءَ وانینگ بوتگ۔ واجہ ایوب اقبال ءِ نماز جنازہ ءَ سیادی ءُ ورثہانی ہواری چاگرد ءِ جتا جتائیں پڑ ءَ سیادی داروکیں مردماں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ بلوچستان ءِ پیسرگیں سروزیر جام کمال، پیسرگیں بنجاہی وزیر زبیدہ جلال، سیاسی راہشون اسلم بھوتانی، نواب باروزئی، عسکری قیادت ءُ سی پی این ای ءِ باسکاں واجہ احمد اقبال ءَ گوں تعزیت کتگ ءُ وتی دلپدردی درشان کتگ۔ بنجاہی کابینہ ءَ سرکاری ملازمانی پگار ءِ تہا 15 درسد گیشی ءِ منظوری داتگ۔ ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ قومی اسمبلی ءَ 9500 ارب کلدار ءِ بجٹ پیش کنائینتگ۔ بنجاہی کابینہ ءَ مالی سال 2022 ءَ چہ 23 ءِ بجٹ ءِ منظوری داتگ۔ سرکاری ملازمانی پنشن ءِ زراں اپریل ءِ ماہ ءَ 10 درسد گیش کنگ بوتگ ءُ پگارانی گیش کنگ ءِ سر سرکاری ہزانگ ءِ سر 71 ارب 59 کروڑ کلدار ءِ بوجھ کپیت۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ بازیں بجٹ ٹارگٹ ءِ سرا ڈائیلاگ برجاہ ایں۔ 7255 ارب ءِ ٹیکس ٹارگٹ ءِ سرا ڈیڈ لاک ءُ بجٹ ءِ خسارہ ءِ ٹارگٹ ءِ سرا ہم تفاق نہ بوتگ۔ بنشون ءِ ردا I am F ءَ گوں ایف بی آر ءِ ٹیکس ٹارگٹ ءِ سرا تفاق نہ کتگ، چرے سبب ءَ ورچوئل گپ ءُ تران برجاہ مانیت۔ بنشون ءِ ردا I am F ءَ چہ 7255 ارب کلدار ءِ ٹیکس ٹارگٹ ءِ ڈیڈ لاک ءُ I am F ءِ نیمگ ءَ چہ بجٹ ءِ خسارہ ءِ ٹارگٹ ءِ سرا تنیگت ءَ ہچ وڑیں تفاق نہ بوتگ۔ خیبر پختونخوا ءِ وزیرانی پگار، الاؤنسز ءُ دگہ مراعات ءِ ترمیمی بل تیار کنگ بوتگ۔ ترمیمی بل ءِ رد ءَ وزیر ءُ بیوروکریٹس ءِ سرکاری ہرچ ءُ درچ ءَ ہیلی کاپٹر ءُ بالی گراب ءِ کارمرز کت کناں۔ چہ اے ترمیم ءَ پیسریگیں ہیلی کاپٹر کارمرزی ءِ اجازت ایوک ءَ سروزیر ءَ بوتگ۔ اے ترمیمی بل خیبر پختونخوا اسمبلی ءَ پیش کنگ بیت ءُ چہ اسمبلی ءِ پاس بوگ ءَ پد نافذ کنگ بیت۔ قلعہ سیف اللہ ٹریفک ویل ءَ ٹپی بوتگیں چک ٹپانی درد ءَ نہ سگتگ ءُ بیران بوتگ۔ گیشیں ہالانی ردا قلعہ سیف اللہ ءِ دمگ اخترزئی ءَ چہ لورلئی ءِ ژوب ءَ روکیں تیز رفتاریں گاڑی ڈرائیور ءَ بے قابو بوتگ ءُ جہلیں کڈے ءَ کپتگ۔ اے ٹریفک ویل ءَ زالبول ءُ مردین ءُ چکاں ہوار 22 مسافر بیران بوتگ ءُ یک کسانیں زاہگے باز ٹپی بوگ ءِ سبب ءَ کوئٹہ ءَ پہ علاج ءَ دیم دئیگ بوتگ کہ آ بلے ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ کوئٹہ ءَ آئس کریم ءُ کلفی جوڑ کنوکیں فیکٹریانی ہلاف ءَ بلوچستان فوڈ اتھارٹی ءِ کریک ڈاؤن۔ کریک ڈاؤن کنان ءَ غیر معیاری پروڈکشن ءُ بی ایف اے فوڈ بزنس لائسنس نہ بوگ ءِ سرا دو فیکٹری سیل کتگ ءُ چوشکہ یک فیکٹری ءِ سرا جرمانہ ہم جنگ بوتگ۔ بی ایف اے ءِ واکداراں فیکٹری ءِ ہلاف ءَ کاروائی ءِ ڈائریکٹر آپریشنز ہیڈ کوارٹر طارق حسین ءِ سروکی ءَ رودرتکی بائی پاس ءُ کش ءُ گور ءِ دمگاں کتگ۔ تحریک انصاف ءِ 3.5 سال ءِ دور ءَ 43 درسد شہریاں وتی مالی حالت ءِ گیش ہراب بوگ ءِ انکشاف کتگ۔ انسٹیٹیوٹ فار پبلک اوپینین ریسرچ ءِ سروے ءَ بہر زوروکیں 43 درسد مالیات ءِ حالت ءِ گہتر کنگ ءِ لوٹ کتگ۔ سروے ءِ رد ءَ 55 درسد درستاں ساری ءَ مزن وزیر شہباز شریف ءَ چہ گران نیادی گرودار کنگ ءِ لوٹ کتگ۔ سروے ءَ 7 درسد ءَ نیزگاری ءُ 7 درسد ءَ بے روزگاری گرودار کنگ ءِ مشورہ داتگ۔ گوستگیں روچ ءَ چاگردی رسانکدر ءَ کوئٹہ شہر ءَ کوئلہ پھاٹک ءِ نزیک ءَ دگ جوڑ کنگ ءِ ناقصیں چیز کارمرز کنگ ءِ ہال شنگ بوگ ءَ پد سیکرٹری مواصلات ءَ تعمیراتی ایکشن زرتگ ءُ اعلیٰ سطحی کمیٹی جوڑ کتگ ءُ کمیٹی ءَ کڈنی کتگ کہ اے دراہیں ہبرانی چار ءُ ٹپاس کنگ بہ بیت ءُ 3 روچ ءَ رپورٹ پیش کنگ بہ بیت۔ اسلاموفوبیا میان استمانی سطح ءَ مذہبی یکجاہی ءَ ہرابیں وڑے اثر کنگ ءَ ایں ءُ انسانی بقا ءِ واستہ سنگین خطرہ ءِ وسیلہ جوڑ بوت کنت۔ اے درگت ءَ اقوام متحدہ ءِ بقائے انسانیت ءِ ادارہ ءُ سرکار ءَ باز زوت ءَ گامگیج زورگ ءِ ضرورت اِنت۔ دیر نہ اِنت کہ ہندوستان ءِ سیکولر ملکے بوہگ ءِ دعوی کنگ ءَ اِنت، بلے مسلمانانی ہلاف ءَ نفرت ءُ کوشت ءِ جاہ جوڑ بوتگ۔ لیڈز، بریڈفورڈ ءُ برطانیہ ءِ ایدگہ شہراں سینما ءِ ڈن ءَ film the lady of heaven پیش دارگ ءِ سرا مسلم کمیونٹی ءِ ترندیں رد عمل ءُ زہرشانی۔ برطانیہ ءِ بازیں سینماہاں تامر ءِ پیش ندارگ ءِ جار جتگ۔ گوستگیں ہفتگ ءَ ریلیز بوتگیں تامر مسلم کمیونٹی ءِ نیام ءَ اڑاند ءِ سبب جوڑ بوتگ۔ ایشی ءِ تہا جہلیں ءُ محبت ءِ مقدس مذہبی شخصیات جوانیں وڑے ءَ پیش دارگ نہ بوتگ اَنت۔ پارلیمنٹ ءِ ہواریں دیوان ءَ الیکشن ایکٹ ترمیمی بل 2022 کثرت رائے ءَ منظور۔ بل ءِ درچ ءَ الیکٹرانک ووٹنگ مشین ءُ اوورسیز ءِ واستہ الیکشن کمیشن ءِ پائلٹ پروجیکٹ بہ بیت۔ بل ءِ درچ ءَ الیکشن ایکٹ 2017 ءِ گیشیں ترمیم کنگ بوتگ۔ بل پارلیمانی امور وزیر مرتضی جاوید عباسی ءَ پیش کتگ۔ بلوچستان ءَ چہ سیادی داروکیں سینیٹر دنیش کمار ءَ گوشتگ کہ بلوچستان ءَ آپ ءِ باز تنگی اِنت، انسان ءُ دلوت یکیں جاہ ءَ چہ آپ ورگ ءَ اَنت۔ سندھ بلوچستان ءِ آپ ءِ دزی کنگ ءَ اِنت۔ بلوچستان ءِ ریگزار جوڑ بوہگ ءَ اِنت ءُ بلوچستان ءِ مہلوک تن ءِ آماچ کنگ بوہگ ءَ اِنت۔ بنجاہی وزیر چوہدری سالک حسین ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءَ چینی ءُ آئی ءِ کمپنیانی بابت ءَ غیر ذمہ داریں بیان داتگ۔ گوادر ءَ گوستگیں 4 سال ءَ پاکستان ءِ سرکار ءِ نیمگ ءَ چہ ہچ کار نہ بوتگ۔ چرشی ءِ سبب ءَ گوادر ءَ ہچ مزنیں آپی گراب اتک نہ کنت۔ نیب ءِ درستیں کیس دیما کایاں، نیب ءِ ریکور کتگیں زرانی تہا ہچ سیاستدان ءِ نام ہوار نہ اِنت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ مخالفین ءَ مہلوک ءِ طاقت ءَ گوں پروش داتگ اِنت، نوں آ کرپشن ءُ پنڈگ ءِ زراں مردماں بہا زورگ ءَ بے سوبیں جہد کنگ ءَ اَنت۔ ما زر ءِ کار ءَ نہ کنیں، مئے ورکر مخلص اَنت، آ بہا نہ باں۔ ٹپا جنوکانی سیاست ہلاس بوتگ۔ پاکستان ءَ پلگاریں گچینکاری ءُ حقیقی جمہوریت رکینت کت کنت۔ الحبیب کوچ ءَ اورماڑہ ءَ روکیں مسافر حب ءَ سوار کتگ اَنت۔ آہاں چہ یک مردمے 1000 کلدار زرتگ۔ اے مسافر پدا گڈانی ءِ نزیک ءَ روڈ ءِ سرا ایر گپتگ اَنت۔ مسافرانی گوشگ اِنت کہ مارا بس ءِ منشی ءَ گوشتگ کہ بسانی کرایہ گیش کنگ بوتگ۔ اگاں شما 2000 کلدار دات نہ کن ئے گڑا ایر بیائے۔ مئے گورا گیشیں کرایہ نہ بوتگ۔ الحبیب کوچ ءِ منشی ءَ مارا آبادی ءَ چہ دور ایر گپتگ ءُ بس شتگ ءُ ما گرم ءِ سرا عذاب بوتگیں۔ واشک ءَ گوستگیں روچ ءَ گورنمنٹ پرائمری اسکول ءِ سولدان ءِ نودربراں ٹیچرز ءِ نہ بوہگ ءِ ہلاف ءَ واشک ٹو ماشکیل روڈ بلاک کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ مئے کلی سولدان ءِ مہلوک ءِ درستیں بنکی آسراتی ءَ زبہر اِنت۔ سولدان ءِ پرائمری اسکول ہم ٹیچر نہ بوگ ءِ سبب ءَ بند اِنت۔ کلات ءَ لین ءِ دراجی ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر، کشت ءُ کشار ءِ پڑ ءَ ابید بیپار ءِ پڑ ہم مہلوک ءَ اثرمند اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ اے گران بھائی ءِ دور ءَ مئے روزگار ءِ سرا اثر کپتگ اَنت، بلے سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان ءِ مستریں جیڑہ درملکی وامانی دئیگ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ 3600 ارب کلدار ایوکا وامانی بیاج دئیگ بوگ ءَ اِنت۔ 550 ارب کلدار ہست، ایشی ءِ تہا ما انچو کمی بہ کنیں۔ احسن اقبال ءَ گوشتگ کہ مارا وانگ ءُ زانگ ءُ ورناہانی سرا سرمایہ کاری کنگی اِنت۔ ملک ءِ جتا جتائیں شہراں لین ءِ لوڈ شیڈنگ ءِ رد برجاہ اِنت ءُ کراچی کے الیکٹرک ءَ لوڈ شیڈنگ ءَ چہ مستثنی دمگاں ہم 3 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ ءِ جار جتگ۔ بازیں شہراں لین 10 کلاک ءَ بگر داں 18 کلاک ءِ لوڈ شیڈنگ بوگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ لوڈ شیڈنگ ہلاس کنگ ءَ مارا دراہیں ہور بوگی ءُ کار کنگی اِنت۔